السلام علیکم سنگت، اے ہے چوکھا ہاؤس، جیڑھی وائس مشہور تھئی ہئی، بغیر پیسے دے بندہ کیا ہے، کتے دا پتر میرے کٹھے۔ میں انٹرویو کریندا پیا ہمی تے اڄ چوکھا ہاؤس تہاکوں ݙکھیندوں، اوندی کچاری لڳی پئی ہے، مہمان ہن تے ساری ڳالھ بات کریندے سے۔ اے ہاؤس ݙیکھو چوکھے دا، پہلے تساں ایندی کنڈیشن ݙیکھو، پتھریں دے نال اتوں ایندا چھپر ݙیکھو، اندروں ایندا سیٹ اپ ݙیکھو، اور سب کنے وݙی محبت اے ݙیکھو کہ سردار اویس خان لغاری، سردار چیف جمال خان لغاری، احمد خان لغاری دی تصویر وی اپݨے ایندے وچ لئی ٻیٹھے ہاؤس دے وچ۔ ایندی میں تہاکوں چھت ݙکھلیساں، نہ اے پاݨی روک سڳدی ہے، نہ اے دھپ روک سڳدی ہے۔ اور چوکھے خان کنے پچھسوں ایندی وجہ کیا ہے، تساں ایں ہاؤس کوں نہیں وے بݨوا سڳے، تے کیا تہاݙی ایندے وچ او ہے؟ چوکھا بالکل شودا محض غریب بندہ ہے۔ چوکھے دا دل آہدے جو میں ایں ہاؤس کوں وی آئی پی بݨاواں اور اتھاں لوگ آون ݙیکھن تے ماحول ہووے، لیکن او میں تہاکوں چوکھے نال ملوینداں۔ اے مرکا کچاری لڳی پئی ہے، چوکھا خان ٻیٹھے تھیا۔ تے یار اتنا کرو کجھ نہ کجھ، سردار چوکھے خان دا اے ہاؤس بݨ ونڄے، ایندی چھت پویج ونڄے، کانیاں دی، انہاں نے کوئی کپڑے سٹی ٻیٹھن۔ میں تہاکوں ݙکھینداں ملوینداں۔ چوکھا صاحب اس طرح۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، ٻہوں وݙی شکریہ یار، توں ساݙا نکے فقیریں دے جھڳلی اچ آ ڳئے۔ اے تیری کیا ہے یار، ایندا کوئی ماحول بݨا، کوئی سسٹم کر، تیرا ہاؤس ہے، تیرا کیا جیڑھا ناں ہے، تیرے پریں پریں نے دوست اندن، میڈیا والے اندن، سردار لوگ اندن، سیاسی لوگ اندن۔ ادا ݙے غفار، تیری مہربانی ہے جو پہلے پہلے تیں چوکھے ہاؤس کوں میڈیا اچ گھن آئیں۔ اے صرف جیڑھا اے ماریا ودا کیوں ایں حالت اچ ہے؟ ڳالھ تیکوں میں پہلے مکا ݙتا۔ ہاں، پہلے نہیں، کیا آکھیا ہمی؟ کیا آکھیا ہمی؟ میں کہ پیسے کنے بغیر بندہ کتے دا پتر ہے۔ لکھ دی دڳی میکوں توں چا ݙے، سویرے اٹیچ باتھ روم والا کمرہ بݨیا ہوسی۔ لکھ نال بݨ ویسی۔ ظاہر ہے کہ نہ، ہݨ آؤ تیکوں میں ݙکھالاں۔ اے 40 سال ٻیٹھا غفار خان۔ ہاں۔ ساری سنگت میرا اتھائیں اندے ویندے، میں مفت رہائش ݙیوݨی ہے۔ اچھا۔ ہاں۔ کہ میرا مشن کیا ہے؟ میں آہدا میرا دفتر خانہ ہووے تے لنگر ہووے۔ لنگر ہووے۔ اچھا، پچھلے سال چوکھا تیرا لنگر خانہ وی چلدا رہ ڳیا۔ ہاں، اتھاں یکا لنگر خانہ چلدا رہ ڳیا۔ ادا اے ݙیکھو، اے چوکھا ہاؤس ہے۔ ساری غفار خان تے ݙکھاوݨے میڈیا۔ ہاں۔ اے صرف کیا ماریا ودے؟ ہک تے بی ایم پی فورس دا ماریا ودے، بݨاوݨ نہیں ݙیندے۔ اچھا۔ بلوچ جیڑھا ارمان دے انہیں کوں درکا چھوڑن، بابا، اے سرکاری جا ہے، فلانے ݙیندے۔ سرکاری جا ہے، جݙاں کوئی سرکاری بلڈنگ، سرکاری عمارت بݨے تاں چوکھا اٹھیا ویسی۔ اٹھیا ویساں سئیں، میں نوکر ہاں۔ سرکار کنے کون ݙاڈھا ہے؟ نہ بھائی، سرکار پیو ماں ہے، میں کون ہاں؟ میں وی سرکار میں وی سرکار ہاں۔ ادا ہݨ ساݙی درخواست ہے مریم نواز کوں، سردار اویس لغاری کوں وی ساݙی درخواست ہے، سردار ہے، پیارا ہے ساݙا۔ لیکن ایں جاہ کوں بݨوا ݙیوے نا، اساں اتھاں لنگر چلاوݨی ہے۔ بالکل دوستو، حقیقت ڳالھ ہے، پچھلے گرمیاں دے وچ چوکھے دا اتھے لنگر وی چلدا، اے کہنا کوئی بندہ آوے نا، روٹی، چاہ، پاݨی، بالکل محض غریب ہے۔ تساں میں جتنا آکھاں کہ تھوڑی ڄاݨ تو۔ لیکن امداد کرو تاکہ سائیں کوں بݨاؤں، بݨا کے رہی والا پل صراط ٹپے ونڄوں، کیوں اللہ دا حکم ہے غفار خان، بھکھے کوں ٹکر، قیدی کوں چھڑواؤ۔ قیدی کوں چھڑواؤ۔ قیدی کوں چھڑواؤ۔ حق سچ دا ساتھ ݙیو۔ حق سچ دا ساتھ ݙیو۔ اللہ ایہو کجھ آکھیا۔ چوکھا ہݨ 800 نمبر قیدی 4 اے جو ڈھکیا پئے ایندا۔ بھائی ساݙا فرض ایہو جو اساں قیدی کوں چھڑواؤں۔ قیدی کوں چھڑواؤں۔ قیدی دے اساں چھڑواؤں، ساری سنگت نال تھیوے، ڄلدوں محنت کرے۔ چوکھا مکدی ڳالھ مکا، چھڑوا صرف بغلانی سڳدن۔ ہاں۔ عمران خان کوں صرف چوٹی بالا دے بغلانی چھڑوا سڳدن، اگر حملڑی ویچ ݙیوے۔ ہاں۔ کیوں ݙیوݨے پیسے؟ پیسے میں ادا کر ایویں دادواݨی قبضے کیتی ویندن۔ قبضے کیتی ویندن، ٻے کیتی ویندن۔ کیتی ویندن، 3، 3، 4 لکھ منگدن۔ ہاں۔ ادا مہربانی کرو، تساں ساری سنگت تیار کرو، مال ویچو۔ ادا میں عمران خان دے واسطے چوکھا ہاؤس لیلام کرݨ چاہنداں۔ واہ بھائی واہ، وݙی آفر آ ڳئی۔ ساݙا پیارا پیارا دوست ہے غفار خان۔ ہاں۔ ادا تیری مہربانی ہے، توں اتھاں آئیں۔ ہاں۔ اڄ تیکوں اے ڈالا میں گفٹ ݙیندا پیاں۔ واہ واہ، واہ واہ۔ ہاں۔ اے گفٹ ہے ڈالا تیرا۔ مہربانیاں چوکھا خان۔ دوست ہے نور خان مریدانی۔ ہاں۔ اے ہوندا ڈالا ہے، اوں آکھے بھئی جیڑھا بندہ آوے گفٹ ݙے ݙے توں۔ بڑی مہربانی سنگت، ساکوں ڈالا گفٹ مل ڳئے، اساں چلیندے پئے ہیں۔ پر تیل آپ پویسیں۔ نہ، نہ، تیل دی وجہ ہاں، ہاں، پچھے میں گفٹ گھندے نہیں۔ بابا ݙیکھو، اڄ مہنگائی دا دور ہے، میں تیل دی وجہ توں گاݙی کوں روکی کھڑا۔ اے کتنا بزرگ بندے آندے نے کہ گواہی پچھ رہے، کیڑھی جا ہے؟ گواہی لال حویلی ہے۔ لال حویلی۔ اتھاں سیاسی لوگ سارے آن ٻہندن۔ ہاں، بالکل، سارے۔ غریب غربے لوگ، ادا بے سہارے واسطے لوگ مفت رہائش۔ اے سارا کارڈ بݨے ہوئے۔ فورٹ جیڑھا بندہ آوے، چوکھا ہاؤس آوے، رہائش، کھاݨا پیݨا اللہ ݙیسی، چوکھا۔ بس، ݙیوݨ والا او ہے مالک۔ وسیلہ بݨ۔ سنگت زندہ آباد ہے۔ اوکے۔ سنگت کنے بغیر بندہ ایویں سم کجھ نہ پترے، بغیر سنگت توں غفار خان 11 22 والا ہی نہیں چیندا۔